بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، لا يخطب الرجل على خطبة أخيه حتى ينكح أو يترك۔ رواہ البخاری والنسائی۔ گل چاروکاں، نکاح ءِ سرحال و موضوع ءِ سرا ما بازیں ویڈیو بنائینتگ و شمارا سر بوتگاں و مرچی مئے موضوع کہ ہستیں آ گواجار ءِ موضوع ایں۔ گواجار ءِ سرا ما چیزے گپ جنیں۔ اول اش کہ یک مردمے جاگہے گواجار دیگ لوٹی، آیا جنک بچکا و بچک جنکا دیست کت کاں یا انا؟ یک مردمے جاگہے پل ارادہ ای ہا کہ ما ادا سانگ کنگ لوٹاں، سور کنگ لوٹاں، اگاں آ بچک جنکا بگندی و ہمے وڑا اگر جنک بچکا بگندی تو اشی سرا ہچ وڑیں حرجے و مشکلے نیستیں، یعنی یکے دومیا دیست کناں۔ بلے بشرطے کہ آئیا 100 فیصد ای یقین ہستیں کہ ما ادا گواجارا ببراں، من زورگ باں، و ہمے وڑا آئیا 100 فیصد ای ارادہ ہستیں کہ من ہمدا سانگ کناں، سور کناں۔ گڑا تو مئے معاشرہ ءِ تہا یکے دومیا گندگ سک باز مشکلیں و بلکہ ناممکنیں۔ حالانکہ اے چیز ءِ تہا سکیں بلاہیں پابندی جنگ و سک باز سختی کنگ اے شریعت ءِ خلاف ایں۔ پرچا اگاں یکے دومی ءِ حالت ءَ واقف مباں، یکے دومی ءَ دیست مکناں، تو بوت کاں نکاح چہ پد، سور سانگ ءَ چہ پد آہانی تہا دگہ بغضے و حسدے و دگہ جدائی پیداک بی۔ تو شرتر ہمیش انت کہ ہما خاندان ءِ مردم کہ ہستاں، بچکے بہ بن شر، جنکے بہ بن شر، آ یکے دومی ءِ عیب کہ ہستاں، آہانا ساریا بگوشن گوں۔ اے نہ انت کہ بچکے مردم آہی ءِ عیباں چیر دیاں و جنکے مردم جنکے عیباں چیر دیاں، اے شریعت ءِ خلاف ایں۔ و ہمے وڑا اگر آ یکے دومیا چارگ لوٹاں تو آہانی سرا چوشیں بلاہیں پابندی جنگ مبی۔ ہاں، البتہ اے چیز ہستاں کہ عرف ہستاں، رواج ہستاں، دود و ربیدگ ہستاں، لہتیں انچیں عرف ہستاں کہ اودا اے چیز ناممکن ایں، بلے ہما ماتے یا گہارے یا دگہ خاندانے فردے و مردمے آ رواں، ہما جنکا گندنت و چارنتے و ہمے وڑا بچکا ہم ہمے وڑا چاراں، ہر یکے دومی حالا واقف باں۔ تو اے شریں و جوانیں چیزے۔ تو ہمے وڑا مئے دومی گپ کہ ہستیں آ گواجار دیگ ءِ بابتا ایں کہ مردم گواجار کجام وہدا و چہ پیما و چہ وڑا و کجام روچا گواجار بداں۔ تو اول اش انت کہ گواجار برات ءِ گواجار ءِ سربرا ناروا و ناجائز ایں۔ یک مردمی ءَ جاگہے گواجارے داتا، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ شما آئی ءِ گواجار ءِ سربرا دگہ گواجار مدیے۔ لا يخطب الرجل على خطبة أخيه حتى ينكح، تاکہ آ سور بکن۔ اگاں سوری نہ کو، یلہ ای دا، گواجار ءِ جندی چمدا ختم کو، یلہ ای دا گواجار، گڑا دومی مردم ءِ واسطہ جائز انت کہ آ وتی گواجارا برت کن۔ و دگہ ہمے وڑا یک مردمے آہی گواجار دات، بلے زورگ نہ بو، بلے یک جنک مردمان نہ زو، قبولش نہ کو، تو دومی مردمے واسطہ گڑا جائز انت کہ آ وتی گواجارا برت کن۔ و ہمے وڑا یک مردمے گواجارے داتا، بلے دومی مردم ہم ہمدا گواجار دیگ لوٹی، آ کیت ہمے اولی مردمے گا کہ گواجاری داتا، چمشی کرا اجازت گی، ہمے گوشی کہ من وتی گواجارا بدیاں یا مدیاں۔ اگاں اولی گواجار دیوک ہمے گپا بجن کہ ترا اجازت انت چہ منی نیمگا، گڑا آ دات کت کن گواجار۔ اگاں گوشتے کہ تو گواجار وتی مدے، من گواجار داتا، اگاں اے صورتحال سرا پدا انگا گواجاری دا، گڑا گناہگار ایں۔ و ہمے وڑا یک مردمے سرپد نہ کہ یک مردمے جاگہے گواجارے برتا، آ ہم وتی گواجارا باگ گوں، تو اے بابتا ہم کجام وہدا کجام روچا گواجار بداں۔ تو شرتر و بہتر علماء گوشن کہ ہمشن جمعہ ءِ بیگاہ بہ بی، پرچا کہ جمعہ ءِ بیگاہ یک ہنچیں وہدے ہا، ہنچیں ٹیم بے ہا کہ اے ٹیم با دعا قبول باں۔ اگاں جمعہ ءِ بیگاہ بہ بی، بوت کن کہ آہی ہم اے گواجار قبول بہ بی۔ دعا انت کہ اللہ رب العالمین مارا و شمارا دین ءِ سرا عمل کنگ ءِ توفیق بداں۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔